دوستان عزیز به این معلومات گوش دهید و توجه نمایید که ما چگونه زندگی می کنیم و زندگی چه اثری بر ما می گذارد، ما چگونه درک و فهم را در زندگی خود افزایش دهیم و آگاهانه زندگی کنیم که در آخر پشیمانی را به دنبال نداشته باشد. برای همکاری با نگاه نو لطفاً این ویدیو را با دوستانتان شریک سازید و همچنان لایک و سابسکرایب را فراموش نکنید. در ادامه موضوع مرا همراهی نمایید. Dear friends, please listen and pay attention to this information. How we can live and what life has effect on us. How we can develop an understanding in our life to live consciously so that in the end it does not lead to regrets. To support Chuniko Hino, please share this video with your friends, like and subscribe it. Please follow me on the rest topic. Life. Sometimes people come into your life and you know right away that they were meant to be there to serve some sort of purpose, teach you a lesson, or to help you to figure out who you are or who you want to become. You never know who these people may be, a stranger, a neighbor, a professor, a friend, a lover, or even a complete stranger. But when very moment, they will affect your life in some profound way. گاهی اوقات افرادی وارد زندگی شما می شوند و شما فوراً درک می کنید که آنها باید قبلاً آنجا قرار می داشتند. آنها دنبال هدفی بودند تا درسی به شما بدهند یا به شما کمک کنند تا بفهمید چه کسی هستید یا می خواهید چه کسی شوید. شما هرگز نمیدانید که این افراد چه کسانی باشند. ممکن است یک هموطاقی، همسایه، استاد، دوست، یک عاشق یا حتی کاملا یک غریبه باشند. اما در همان لحظه به نحو عمیق زندگی شما را تحت تاثیر قرار می دهند. Sometimes things happen to you that may seem horrible, painful and unfair at first. But reflection, you'll find that without overcoming those obstacles, you would have never realized your potential, strength, willpower, or heart. Illness, injury, love, lost moments of true greatness, and sheer stupidity all occur to test the limits of your soul. Without these small tests, whatever they may be, life would be like a smoothly paved straight, flat road to nowhere. It would be safe and comfortable, but dull and utterly pointless. بعضی مواقع چیزهایی برای شما اتفاق می‌افتد، ممکن است در ابتدا وحشتناک، دردناک و غیر منصفانه به نظر برسند، اما با کمی تأمل در میابید که بدون غلبه بر آن موانع هرگز توانایی بالقوه یا قدرت اراده قلبی خود را درک نمی کردید. عظمت واقعی، حماقت محض، بیماری، جراحت و عشق، همه اینها برای آزمایش محدودیت های روحی شما رخ می دهند. بدون این آزمایش های کوچک، هرچی که باشد زندگی مانند یک جاده صاف، هموار، ایمن و راحت خواهد بود، اما کسل کننده و کاملا بیهوده. The people you meet who affect your life, the successes and downfalls you experience help you to create who you are and who you become. Even the bad experiences can be learned from. In fact, they are sometimes the most important ones. If someone hurts you, betray you, or break your heart, forgive them, for they helped you to learn about trust.
and it's important of being cautious to whom you open your heart. Make every day count. Appreciate every moment and take from those moments everything that you possibly can for you, and you may never be able to experience it again. Talk to people that you have never talked to before and listen to what they have to say. با افرادی که ملاقات می کنید بر زندگی شما تأثیر می گذارند. موفقیت و سقوط هایی که تجربه می کنید و شما کمک می کنند تا خودتان را بدانید که چه کسی هستید و چه کسی می شوید. حتی از تجربیات بد هم می توان درس گرفت. در واقع گاهی اوقات آنها در زندگی شما خیلی مهم هستند. اگر کسی به شما عشق می‌ورزد، به هر طریقی که می‌توانید عشق را به او برگردانید. نه تنها به این دلیل که کسی شما را دوست دارد، بلکه به نوعی به شما دوست داشتن را یاد می‌دهد و می‌فهماند که قلب و چشمان خود را چگونه برای همه چیز بگشایید. اگر کسی به شما آسیب می‌رساند و شما خیانت می‌کند یا قلب شما را می‌شکند، او را ببخشید، چون او با اعمالش به شما کمک کرد تا در مورد اعتماد بیاموزید. و مهم این است که محتاط باشید، قلب خود را برای چه کسی باز می کنید. روزها را بشمارید، ارزش لحظه ها را درک کنید و هر آنچه در آن لحظه ها از واقعیت ها برخوردارید استفاده نمایید. Let yourself fall in love, break free and set your sights high. Hold your head up because you have every right to. Tell yourself you are a great individual and believe in yourself. If you don't believe in yourself, it will be hard for others to believe in you. You can make anything wish of your life. Try to own your life and live it with absolutely no regrets. And if you love someone, tell them for. You never know what tomorrow may have in store. Learn a lesson in life each day that you live. Today is the tomorrow you were worried about it yesterday. Think about it. Was it worth it? Thanks for watching and your attentions. ممکن است دیگر نتوانید آن را تجربه کنید. با افرادی که قبلا با آنها صحبت نکرده اید صحبت کنید و به حرفهای آنها گوش دهید و خود اجازه عاشق شدن و آزادی بدهید تا به اهداف بلند مدت فکر کنید. سرت را بالا بگیر، چون حق داری به خود بگویی که فردی بزرگی هستی و به خودتان باور داشته باشید، زیرا اگر شما به خود باور نداشته باشید خیلی سخت خواهد بود که دیگران به شما باور کنند. در زندگی هر آرزویی که دارید می توانید به آن برسید. تلاش کنید مالک زندگی خود باشید و بدون هیچ پشیمانی زندگی کنید. و اگر کسی را دوست دارید به او بگویید، زیرا هرگز نمیدانید فردا چه چیزی در انتظار شماست. هر روزی که زندگی می کنید یک درس از آن بیاموزید. امروز همان فردایی است که دیروز نگرانش بودید. در موردش فکر کن، ارزشش را دارد. تشکر از توجه و همراهی شما.